سڀئي سڪ سان چئو شري نارائڻ ڀڳوان جي جئي. اومڪار جو وٺي آسرو، ڀڳوتي جي کي ڌيايان، تريديون جو مان ڪيان سمرن، انت امر لال منايان، انت امر لال منايان. سائين پياري سات سنگت جيو، اڄ جو سهڻو وچن. سڪ سچي آهي ته پيري پاڻ ايندا، پيري پاڻ ايندا، اچي درشن ڏيندا. سڀ ڪو ڪري ڏس جهولڻ جي حوالي، سائين سڀنين کي ٿو پيو سنڀالي. رک تون انهي تي ڪم پاڻ ٿيندا، ڪم پاڻ ٿيندا. ٻانهيون اصل کان آهيان انهن جي، پرواهه نه مون کي آهي ٻين جي. لال راضي آهي ته لهي غم ويندا، لال راضي آهي ته لهي غم ويندا. سائين پياري ساڌ سنگت جيو، واڻي چوي ٿي پئي ڪي جڏهن تو ۾ سچي سڪ آهي، ان مالڪ تي پورو ڀروسو آهي ۽ انهن جي هجڻ جو توهان کي احساس آهي ته اهي پاڻ ايندا. ان پرماتما جي ڀروسي، ان جهولڻ سائين جي ڀروسي سڀ ڇڏي ڏيو، هو سڀ اچي ڪري پاڻ سنڀالندو. رک تون انهي تي، ڪم پاڻ ٿيندا. جڏهن توهان انهن جي وشواس رکندا، ان جي ڀڳتي ڪندا ۽ انهي تي ئي سڀ ڇڏندا. انهي تي سڀ ڇڏڻ جو مطلب اهو ناهي ڪي توهان ڪرم ڪرڻ ئي ڇڏي ڇڏيو. ڪرم توهان ڪيو، عرضي توهان لڳايو، مرضي ان مالڪ جي ته توهان جا ڪم پاڻ ئي ٿيندا. اڳتي چون ٿا ڪي ٻانهي اصل کان آهيان انهي جي، پرواهه نه مون کي آهي ٻين جي. اسان اصل کان ئي، شروع کان ئي، آدي انادي ڪال کان درياهي پڄاري، درياهه شاهه کي مڃڻ وارا ۽ درياهه ۾ نارائڻ ويٺا، نارائڻ جو روپ شري رام، انهي نارائڻ جو روپ ڀڳوان شري ڪرشن، انهي نارائڻ جو روپ اسان جو ڀڳوان شري جهوليلال جي. ۽ جڏهن اسان اصل کان انهي جا پڄاري آهيون ته اسان ان ڳالهه جي پرواهه ڇو ڪيون ڪي ماڻهو ڇا چوندا ۽ ماڻهن جو ڇا آهي، ماڻهو ته چوندا رهندا. توهان سڀ ٻڌو هوندو ڪي ڪجهه تو لوگ ڪهين گي، لوگو ڪا ڪام هي ڪهنا. ته توهان انهن جي ڪونه ٻڌو، توهان پنهنجي پرماتما تي وشواس رکو. اڳتي چون ٿا لاهي راضي آهي، لال راضي آهي ته لهي غم ويندا. جيڪڏهن هو مالڪ توهان جي مٿان راضي ٿي وڃي، جيڪڏهن جهولڻ توهان جي مٿان پرسن ٿي وڃي ته توهان جا نه ٿيڻ وارا ڪم به ٿي ويندا. اهڙي داس کي وشواس آهي ۽ سنگت سان به وينتي آهي ڪي ان مالڪ تي وشواس رکو. سڀئي پريم سان چئو جئي جهوليلال.